السلام عليكم ورحمة الله وبركاته كل انت ونكسن دا وضيال كسو دوادة وريس قارها وان لا يلانو شيخ آدن شيخ حسن وان وحكوي دين دونو عرمها إلى جدا يو ددكا وقران كالسهارو وحان سيقار او ايقي دونا جينكو موحجرة مسماهن وحجرة وحان ايقي دونا قفكا قران كسارة يو قفكا حنوصنا يا محلو قبهان يهي أنا ما أسمع كفلان قين دونا يوحي كله مارتي برنامج كان هوس ما تدوي به ودرا وقراضه دغله فودين وصحية شيخ حسن شيخ هذا سدو جزاك الله خيرا أدد ما تنتهي ولا إن شاء الله عنده وهاي ذين كيو هذا كيو تي في أدد إس إس تي في بعد في عندي واتس أدد ما تنتهي شيخ هذا سدوين كذي كل جين كان هذا صارنا مارت ود صارنا أنت ورئيسك وصعده أنت بدنا صوم على هذا وحضر كيسا إذا اللي هبل جنبك راح دواقي جنب هاي جنب لا القرآن صار ياي ما إلى جزء ما كله تجانا آد بأبوحان دوركم أبدين هرت الجنكو وضب ضب من سن إنه واحد شريها عادي لكن إنه ضدك كان راح دواقه أي سنة عين واحد شري هو ضدك هو قاله برجع جنكو هرت واحد لا سماه واحد شري بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ومن بعد جنكو waa jira caalam jira way sida markay aan jinka ka hadlayna sida inoo bil aadmi iyo insaan ka hadlayno kale weeye marka jinku waa caalam inaga qarsoon inaga abuur horeeyay maxay ahayd sidoo bil aadmi u dhaqmo laakiin inagu tacaamulkiisa aynaan arkayno ilaahay inaga qariyay subhanahu wa ta'ala waxaanu kamid yahay saddexda makhluuq ee ilaahay abuurtay ee wixii loo sheego fahmaya malaa'ikta oo nur laga abuuray jinka oo dab laga abuuray iyo insaanka oo laga abuuray dhoobo marka jinku waa wax jira weeye marka saameyntiisuna bilaa aadmiga uu ku leeyahay waa tahay aad u maasan tahay waa inaga qorsoyeenaga jinku sidaas sheegtay sideeba marka qaarkood macnaha ay ku dhici kartaa in qof la yiraahdo jin baa ka dhaxdhawaaqay maxaa keeni kara arintaasi mise tahay wax macquul ah in jinku dadka ka dhaxdhawaaqo waa su'aal fiican jinka in oo qofka bilaadmiga saameeyo ama uu la xanuunsado cudur ku noqdo maxay ahayd waa wax jira waxayna ku imaan kartaa dhowr sababood sababta koowaad waxaa laga yaabaa qofku bilaadmigiihi inuu u qasto inuu isagoo u qastay inuu ka seeyo inuu jinka dib u geysto tusaale ahaan waxaa laga yaabaa musqushaad gashay biyihii shaawarka oo kulul baad furtay jin meesha ku dhex jira laga yaabaa inaad gubto qashi baad hortay reerad laga yaabo dhex degana inaad maaragtay muxuu ahaa ku halaagto waxaa laga yaabaa siduu nabigu sal salaam inoo tilmaamay oo kale aad usuusha galaysaan waxaad tidhahaan allahuma inii acuudubika min alkhubthi waalkhabaaith ducadaas oo taasi waa inaad dhib u geysato uu ka argoosanayo masalada labaad ee uu ku iman karo siduu bili aadmigu isu dulmiyaba inuu dulmi kula maago siduu nabigu sal salam sheegay uu yidhi maxay ahayd midkiin hadduu gurigiisa galo oo ولم يسمي بسم الله وانا دهين وحدها شيطانكو ادركتم العشاء والمبيت عاوا عشاديني يا مشات سيحان الله وادين ديار محيالي الهي لغو محوس المشي مركا وحلق يا عشادي عاوا عوني سنة ضد ريمين هذا بسم الله دهين لكن بركة دي بكتك يسوي يبقى ولم ذو ليهين وحالم إذا إنه نبي صلى الله عليه وسلم إذا أتى أحدكم أهله بتكين مركو رير كيسة أتقيو أو هوشي رير نماذا الله سمعين أيو محي هي هدو يداه بسم الله اللهم جني من الشيطان وجني بالشيطان ما رزقتنا إلهي إسان كوب الله وإنا هوشا إلهي أنك iyo arurta ilmaha meeshan ka calool gali doona baa shaydaanka ka fogay shaydaan ma dhibayo marka waxay dhahayaan culimadu mafhuul mafhuum mukhalafa wax la yidhaahdo usul fiqhi waxa weeye hadii aad bismillaah idhihin oo aad ducada akhrinin waxaa suuragala in shaydaanku wixii waxyeelo marka asbaabta ka mid tahay asbaabta waxaa ka mid ah inuu ku dhaco qofkii ama jinku dhex qayliyo jinku waxaa laga abuuray min maariji min naar dab markii la shido holaca qaybta kacaysa oo la taaban karin oo adanku dabka qaba lama qaban karo مادام هو وح خفيفة لطيفة يهي قفك بلاان مجنا هو جسم يجرم جرم جريه يهي إنه ده حقله ويفضده مك أسباب تكين يسمح هذا و و و و و طيب سبب مر قفك إنك صاد حياة قارع الحصتي سبب قف استوى إلى لنكرا جينكاس إنه مرتي مقفك إنه دباته يو كدي من قفك دباته وجيسته
أما ما أرتي قف كان وحابه وسمينا يوكله وسامين كياشو سبب إسقاط إلى علن كراجين كاس. أهي ما داموا يهاي وسؤال في عنا ما داموا يهاي وحني عدو أين أركين وإلهي إنه يراكم وهو قبيل من حيث لا ترونه وإذا كارك إسقاط يوم حيه إذا قال ذي سمي إذا كأركين إذا كإذا أركين وإن أرك كرين وإن ذكر إلهي سبحانه وتعالى يوم إسقاط كأنه كنت دالوي محيه هيد وأنا وإنك إذا شدني كان ضعيفا هو كابك حق بدن وكذا قر بدن اللي إنك إذا كنا عظيم مركا محيه هيد قفكو إنه إلهي سبحانه وتعالى حصه ويسقب كنا كده دالو محيه لقفت عرب قبة وليبا وحيالها عجيب كاي علماء ذو شجعان هذو الباب حيل ما فرك كره ما أنا الباب فرنا محيه هيد ما سوى حيل كره يسوي تقدها هي الباب هذي اللي حيله محيه هيد إن شاء الله هو حبا ذكر إلهي إن الله خرسته حبا المعركة إذا وأنت هذا ما سنت هاي شيخ هذا سؤالك له الغياب موضوع إن أي مركز كثير بحسن ده دنال لكن لا حيرته يعني ربناك فيديو وها وح لقى هذا القرآن وكهذا يا شيطان جن القرآن وكهذا يا الله هذا ويكوجلين مركز ما كان الدويين سواء اسكوميد جن يا شيطان وسؤال في عن رجاء ضد بين الكورة سين وطلعان حيكرين جن يا شيطان وسؤال في عن قرآن يعلم هذا مجايب من عبد البر وحترن هي صدر مجا صدر مجا واحد كله جن جان شيطان إبليس إفريد دواتي أرواح عامر مجايب هذا صدر مركا هذا هذا سيب هذا مجايب أنا ما أدري شقين سيدنا كاردين مركا مجايب هذا صدر ومجايب ولي بك على قابل سن وحبيك على قابل سين مثلا مجا سيد بالعلم جو مجايب له أولي هي محيه إذا سياسي محيه هي قف هبل أولي هي شيخ هي وحاس بكليهين أو مقعيد وكلا وكلا بحان ما كشيدان شاط أنا بلغة كأني أو بحوي السجى يا رحمة إلهي حركة لبدي سلنا هي قا مركي لقبنا يو كلا فوق بش شاط أنا ليده مركو حوي معنى هذا رحمة إلهي كل لقف فوق يوي إلهي سبحانه وتعالى رحمة دي سو كفوق مركو ما دامو شيطان ساسي هاي شيطانكو وحكة صور لي بدن بليده مركا وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن مركا إنس كنا شيطان بوله هي كيس اللي بكبدا محيه هي جن كنا وحوله هي شيطان مركا شيطان وحده بدن وي أما أصل كجيم وي أصل كجيم وي يكذب نو كفر عمايا محيه هي وحي ولا بدو خلافان أصل كم إبليس بوها مس الجن بوها مثل الباء عيدائي والنصوص كتوسا يسانا جرته سيدا اللي حق بدن إنه أصل كجينها كذب نو حكى لودن أي كفر عمي وكاس جن واحد جن لو جبحي لما أركب لما أركب شيطان نو مركب واحد نبضي واحد نبضي واحد سومالي دقف نبضي واحد هني وشيطان وشيطان هذه وحيا لها بلي با ليابك ذريفة وحوي إن أدان هذا ما أنت كوي له ما حد ملاك من سنته وحد يقول لي وحور حبذا ويرجع أنا ملاك ما دارك هذا كله شيطان ما حد كان مسدوح فور ويرجع شيطان ما دارك وحالي ده استقر في ثقافات عبر الأجيال وهو حن كسر على الناي يسقون مسك حذين الدجن هنا ملاك توصل وتعي وحور حبذا شيطان كله وحفور شحون يدب كبذا عهون وياه هذا ما سنتهي جينكو قالنا وعليه مسلم مسلم عليه وكو الغي عبدت كينا يدباتيان مكو قال لها مثل بعض وحوي وايد دباتين سورة قال ويلا وضبين دباتين تسأل يا رب مكسي مدة دوري تمان سنة كهرة ما قبر قبر قرآن كأخري قبر دي وذا دهورة كأخري أنا قرآن كأخري وحكى جنب كعد وحيري شيخ أنا وحنا هي جن مسلمة ولي بوذا ده ولي بوذا ده مساجد ده كحيرن كوسو في عشان ما يكون كله كحيرن بنا هي مركا ما حد قبر ودي بعثه وحيد قبر ده قبر روح بدنوي دور جربان ودقني أمانس كقبلين مركا عديك قريزة ذا يدريك كوجا أبوران وكله بايجوا أبوران ما دام مركا قبر دي مر وربيضه مرة قبين أي نصهر مرسه قران قال لي ما نسوا قين مركا ساسانكو إلى إنه بقال مركا وحيد مركا حقول هدي حجابة قبر هدي حجابة هو إنه قبل بارست لكن هدي حجابة هو إذا قبر ده مدين كر مركا هدي حبة كم كرت وحيد مركا إذا بقولين ناو توتو مش هدي قوان قرنين مركا بات هذا ما شنو الشيخ هذا قفك إن القرآن صار لوجه بها يا ملقر ربو قف كا حنوصناية هي جنك وهايو محيهن شروطها لوجه بها هي وحنسلاه وسؤاله وسأش أقوم مهم سن إن المسلمين في السويديان هاي مهمة وحنلاقي هاي واللهم جوابه جوابتك هو بعد قف كاستوى مسلمه نفتي سود وين كره وأنا سد أوفى لبدن سد أوفى عن ذلك أنا كل هذا دار مي أو قف والبه
أو مسلم فاتح هذا وكتب كان يويق أنه سورة القرآن كوجوين هدو أخرسته أو محيه بيت حليلك وأخرسته أو محيه إلهي سبحانه وتعالى بريه إذا مكين إلهي إنه إلهي عافية والرجينة محيه وذات القرآن كان بآخرنا وذات كان إنه إلهي كأنه وياه عدك شكت مجرد تاسوى مسألة كوبات مسألة اللي بعد هذيل قبل مربان نقول توقف كي إنه علاج هذا أما وذات القرآن سعره وحلك ربع شروطه شروط كو وإن وياهي قف علماء أو شريعة إسلام كيقانة عقيدة هانو دسن فقه هانو دسن محايا لمركة مسالية نهاي وحاكا كهري من يسا مسألة عقيدة كسابسة مركة قفكي وحتى القرآن قرآن آخر السوم كسولة أدوك يدا وحكا هذي القرآن بمر رميز مسألة عمل يسا ما قراع يسا مسوا الله الله يسا سيدي بعد الله رقب يسا سيدي الله رقم ما بعلم ذيك هذي إسلام باكوة تبيد حتى لي أربان له هياكو وريجين ما دعي كرتا هذا فقه أقولنا الدين قرنين ما هي هيدوا مسألة وتذكر بعدين إيسا نود بعد يوم إيسا مشكلة بين قن إيسا إن محاكو بنان محاكو بنان قف كونين يقانو ما هي قف دمر القرآن كآخر إيسا قف دمر كام حي بنان جل كذا ما له تعبان كره مسألة ولا ما تعبان كره محرم لان القرآن ما له آخر كره مسألة إيش هذا نكر ما دختر با أو مسوا وذات القرآن كأنتم ما شاف فديه كو آخر ياو ما هي هيد مسوي دختر كوب بنان أو بنان مسألة إيش هذا قف كونين يقانو وكو مسألة ذا لبعد وإن وأتليست وجيران علم النفس أما سيكولوجي وحكي يقان ما هي يالي ويسلح قليان ما دامه وحيبه اللي بذيبه وحمسك حد يكو سابسنيهين يدانا إنو قفكو ما هي هيد هبا يراتي وحون يدانا وقبل الله بيه وحكم إذا إنو يهي قف حكمات دي عقل استعمالي كرا إسلام بعد القرآن كو أخرين إيسا وحيدها إيسا وحي سحرت إسلام تيكالي وحباك هالي إنو مسيرو قلبا لقياب ما قفك إنو عقل استعماله أو حكمته ما هي هيدو يهي قف مارت أو شروط أي كم متى؟ إن الله كعبسي إخلاص تقول يقانني أخلاق من أكثر شروطها صدر بالغربة. هذه الوطة. أت بمعصت. مركل في هذا سومالي دم دوين كودن به. ح مقتى إن أي أدو صوبتين حرمها إلى جدها إلى فرتو. ضد كي سوي مدان ومن العقار بويدا لورشيني. أنت أس بركور. وحيالها عجيب كأي كم متى؟ وحيالها اللي يابك اللي بيكمي تهي ووحيالها اللي باهين هاي دادك إن مسكحية اللي قدوي دادك علاجية ذا كجير هاي داركتي وحنديه كرا بقول كي بسديتني ووح وجين شغل كمالا ووح يسكر دار عيانا مسكحيا صدرات ديد ووحا كولا يقفكو إنو علم له وإنو وحلا دهو وحجرتا إيه أنيقا مدو هادو حييت هاي سقالية 8 سنة برامج كباريتان كوادي إن وحلا دهو حجرة محايد علاج الحواري وقفك إن لا شكيستو مركب قف كان لها دشيد وحاكو صباح هي قف كان إنه سام وحب قبي مركب أحيانا لو قلت له تيا قف كان ودختر أتقو ما دختر ما تكتي ما حي هي حنونك وهذا كيس قف له سقالي توان كيس أنا ولا بعدين كيس أنا قدم بيسي علاج بنكوسي سعودي جنب أي حيوم وقيلني إلهي قدرتي ما كنت أكرت لكن قف أنت صار دن ذكر إلهي لو آخرني وحي أبدا تيا قف كاسينه مسكحيا سقال دعي إنه حنون زين هيو أوبا هي المسكحيا لو علاج أو لو دوي أو تلا أوبا هي هوشن مجالا دن أو للروشين يا ما قالت دان أو لليه يجيب بكجر أبوك متر واس أبوك متر هذا يعني مركن خطأ قفكو إن إنه دجين هيا وكلا يا إنه إسكتر على عيوك عليه أو إسكتر على عيونه وحيه سدابة أما قابك هو معقول سنة لود وين كان قفك أسوأ قابك سدابة وفي عن له علاجين كروانا توقع هذا قفك هذا وحي كده دعسية ونهينين هذا قف عذرونها عذرونها هين اللي جمد وين كانوا عذرونها هين اللي جمد وين كانوا مركا وح وفي عن وحوي قفك إن قرآنك اللي هو آخره لكن عقلي حكمة ذا استعماله أو سيالة بدن أو حجر ذاتك هاسو كلمات محيا هاي ذا سيدي إنك آمينين وقرر ذا اللي قاية وكله إن محل ربا قفك محيا سيالة بدن قف بولبا تبي عدد سيدو يهي إن لولا تعامل على ربا يو قرآن سارك إن لو ديدين لقونا قنعية قفك وحن مسكح ذي كقبصة ذي قفك أو وحيالة وحسي قريبة وحكم ذا وحذر كيسات سالهان ما ندوي حد عيوه ره أنا كنا قارقو دعدي علمك كلا نكو دعدي ويل حنو سنبا وحلوك يعني محيه إذا وذات بلوجي هري جنب هاي وذات كلا لوجي وحوي السحر باهي وذات كلا لوجي وحوي الباهيس وذات كلا لوجي وحوي الحسد باهي وذات كلا لوجي وحوي الوحي اللي ما كرناه ويل كسيد بكون أنت تختار بنو بحنا مركو نربيه ودن استعين وبلوج هذا مركا قبل ما مشى نقول لسوف ريسي انت هسه وذا ددي ودم بالله ياري نول بحبه اسكشة وحنا هي وحنا هي مركا إن قفك إلا جسي والين أو عن علاج جدا لقولة دك دكين علاج كان لقولة دك دكين قفك محيه نك ولا شيء نقول دك دكين أو تحاسك كل دك دكين أو حاول نعكسن أو قروح بدن قفك إن لوقا إياه
إلهي سبحانه وتعالى إن اللقيح يجين أو قرآن كيسو إسكو أخرية إذا مك إلهي هدي كلام اللورد هذه وذات قرآن كان أخرية كنا قنعية إنه نحبهن هذا مك الله وتع هذا ما سنتهاي سيدا هذا سؤال شهرين كويدي أحد علاجنا فرح بدن ده وريس النبجر عود صلاحان من سن واحد جنك اللي هذا من سواه بكجر صلاحان قبرنا مركي قربها اللي قبرنا سماري ذكر الله ما أعرف إنه أيضا جنهايو لكن مركي ما له أي جوتوه يا ركيا ذول اللي هي جنبها هي وعلاجنا اللي جيني تذكر أول سنة قارقود وحى أمسيه قبرنا إنن وبهانت سفيه وأي سن واحد هاي ولين ذا ثورة ده ده نحاس هرت جنكو وظاهرة عالمية واحد حنوك وحيالها اللي يابك عليه وحن لكل ما يمكن بحثي جام باريتان كرسات كرسات كسميني وحن لكل ما يقولي كان استاذ ماذا حكاه ويا قانون شروط بيلي قف كجيك بحنا يسد عشر دبي كربا كو إن يدعيس أفرت قاد لابا إن المعصية الجو مقل ولي سدح إنه دين تيا دا مارتا ما بيبل كويا قانون سدح ده عشر دبي بعلى كربا ويا قانون محايا هاي مؤتمر كي أما شركة جدا بيا سحر عليها سوا حلوقة بتاعي محايا مش اللي فرنسيس كوارد ويت مركا ويا قانون هرت واضح رجرت مراي كان يدبد يمل بنا ويجرتا قبل يا حاس لقبان الله وضع وكل عك راجنكو ومحايا هيد ووح إلهي سبحانه وتعالى مصيبة ولا كوا عذر عذر ذا كم ذا سدي ذا كم لاري يدي هرك بكو قدر عك لو قدر مركا كبنبونين تو خلت إيه مجرى ذر وخلت ده حد كوا محي وحنون حنون ذا كم ذا أو مش اللي جارسين عن جارسيسنين أو إن سيد كرانيه أول يده هدتك وحكوها بسدي جني صح معها سداس إن السكبر دم بمش اللي جاس عرنا الدعاية ذا قرآن يا حديث سوق يسبع جرتة إنه محيه جنكو قفك كل عكرة حب حمنه سكام إذا نشقدي كفري سكر عند الآن كل ذكرى سوحي كرا قفكي محيه هذا لوجه كذا قاتل وياي كرا قرآن لو آخرنا يا ما يسوي إسكو آخرنا يا كديم إن شاء الله ويسكفي عنا له وح مرك على مدى ويجرتا إنه قفكو هو شاس أو هذا ما سنتهي مرك قف وقرآن سارة يا ذاتك جن بكر على باقي الليل هاي كله مرك غرقت ذاتك غار واحد هان وحلقي يا بجن قف قرآن قف سارة يا إن أولادي يصير هيركي يصير إنه وحياله إنه وحياله قرنت أذكر وراي ذا إن سؤال شو حنكك جواب مر والبول ويدي ولا ده تذكر القرآن سارة يا يي يقول القرآن سارة تذكر حنوصل علاج ذبح كل معلاجي وذلي ما يحد وأمر إلهي وأمر إلهي وي وحكوا جرتا وكله أو معقول أي علماء دول دهين هتوقف كلها تكلم جنك الله ما تكلم ما كل علاجين هي الله ما تكلم إن أسلوب كي بقى خلدن هذي وكلها تكلم هذا الله تكلم أنت وتقال كواسة ده إن أتجرح كبلود هم قف كين العاجي وقف كين اللي بدو جيسته أنا اللي بدو جيسه نيسه وحال الرواة قرآن كم كاتكو آخر سيد قفك قرآن معنيه سلا فهمي كرو أحكامتي سلا إلالي أو صح أنت دو آخر ده إن دو عديد وولي بحيلين علماء ذو حلا سمينا يا مركو كا كل هذا مسلم يقالوا حيا دين تسد ويدين إيسا سيأثر أنت زي بنت سو شو وقته إن وحدو سمينا ساينو مدة الاستتاب وسدح بريا ما مالنا ما وقت بانكو قبنا يسوت هو بكن إلهي النقا خوف كنا ما نسي مرر بدن بان لو أركي إنه ضدكم مرت محي سدح كجتكم مركا إن علاج هذا الكلام لقاله بافي عن لكن إن لا إسكيل عليه بقول كي بوح على جيا بوحي البرهن شجيا يا بنتي سنة سكيلاري أنا بقول لسي يعني وحيالها يعني وأنا كنت درسانة إسمه مري وحكم إذا نيو ذا جوار قرآن كآخري جوار بقرآن كآخري جوار دي بمركا محي هيدنين بيحاس كي هيد مركاس وحوي دنيا هو هبلو حاس كأقول ما بكسني سوري جت ما حد عاي إسلام هذا كلي هو يدد بسحر سنة والبوع أسبوعين زيني مركا ما بكسني إسلام نيكا انت حافظتي كم قيها اسلانتي انه فرار ربا اسلانتي سكو دعسين ولا محادثه ما يسادي هو يدوا اسلانتي سحر يعني لعقتك غير دمات ودبك ودا بايسا هو حي وحي وني وساس هي سته وحن كل وداتك وعو اي غخيد الله هذا وداتك باهي وداتك هدان لهدل وحن كل شيخ ما حد واحد كنت مكسري وانو قاعد ست كو قاعد جيم با قبا دكاد ما سان كل جين كلفتي سي غخيد الله هذا فورته شيخ سي محي جين ان كو غخيد كرا وانو اركرا او واحد اركي كرين سر ري اسلام او دومينيسا او دسيسا وحن كل فدوديس مركا لما قادن كرو بقول كي بقول ما اها لكن ان سدا هادلك الا له حدلبا كفي عن ان دغال لو قادو قفكينا ديبا لو غيسنيا اديكينا ديب غيسيتا لغيابا عداوت وكو قاد واه سي لو امن كرا
جينكو مركا وقف لغيابو إنو كده حاضر هادو كده حاضر إنو بين شيء إنو رون شيء سؤال لو ويديا جرت سؤال لو ويديا قف كلفتيس إنو بين شيء قف كلفتيس إنو إنو يهي وحن جين يهي ينو واحد جراهن وحيال لو قرت باجرت على ما لو قرت باجرت مركا محي هيد واحد بدن بار الوسا صاري مركي لو قادي سؤال هاس سؤال هاس جينكو علم الغيب كموه وحيال مركا وانا شغل ينشقا كلها ينبل لو ويديا سؤال هاس مركا سؤال هاس واحد كفه مكرتا إنه أمر روحي هاي وحيالها مرتا ما وحكة لي هاي بعد أوجان كرتا واحد كوجان كرتا رنتيسي بنتيسا بلما بلده جليسا بلما هي هتوك بحو إنه بين علي هاي بعد أوجان هيسا ودين تيسا نقول واحد بكتير كدين تلا بلم بله بلم بله بلن تي اسكو قتاين وكتكي شيخان بل دردارن كايو حوية دردارن كايو حوية يا وجدين يصدق كلامي ودين وجن هيو يصدق القرآن كثاري دردارن كيغو هي هي كو محلات الدارم لها علماذا ووين مسلمين تا وليبا صوماليا ده اللغة ده نفهمية كو إن أي هوشن فراهي كسي بحيسا دينهان إيا دقانهان هدا قيمهان غوصو لغيساي إن هوشن ددك لغلاها الله و ددك إن إلهي الوحيد سبحانه وتعالى علاجيا ذن يو ظاهرا ذن سو عم بحذي هذا دقاله قالينا إن دتك الله هذان علم هذا واجب بسارا ويدور كذقتان تسوى مسألة وضوابط الله سميه إن دت وذا دتك علاجيا جيران سحوي لماله هذيك لا دتك بلايك لي آديا مرك القرآن كأنت الآخرين يو خير بالوجرة لكن إن وح الله سميه سيدا دكسية ذا يو مال بدن لوجو سمين هيو اللي هو ليه قف قرآن كي يقان قف شرودا لا قف شرودا لا قف شرودا لا قف شهادة هاي استي يو حبرشتي كله وحنا هالله سميه شرودا حس وتاسي ومس وثلاثة كبر علبة وذا دد قرآن كآخره وحلي إلهي كعبسه إلهي كعبسه ومتى قف كمرك وحنونسيه ومسكين وبهنيه مر ما دام وبهني أبا شيخ هذا وعالمها هذا أما هذا دكتور محي هيد أما هذا قف ليفل سرس جوجا مكوه ميله سرس جوجا قف ومسكين وبهنيه قف كباهن إن لقى في أيديسن هم باهدا وقبا حنون كلقى في أيديسن إنه وحيالا أنجرين أن قف كون محي يدي باتكله هذا كيس قف بو كانسر هيا مكان سولي دواء الجوجي دواء استعمال أنا دواء كوهي إن قف كقرآن صار إلهي أبري اسمه دي ديان يعني. لكن دواء دي هكذا جوجيني اللي اخترك مسألة الساسي ومهم مسألة ذا كوبات مسألة ذا اللبات جينكا يو سحر كان يو إشن وعلم الغيب إنه ما أركي كرنو ما دام وحي اللي أركي كرين وحاذا أركي كرين أما ذا فهم سنين دخترو مدري يقف كنت لابو ديرتو كمسو ساري كرتت جيد أن قصي با سحر كصوت دادية دكتور دمو كصوت دادية ومركا وحن لهي إلهي دكا كعبسدا دكا إلهي كبقى سبحانه وتعالى دكا إلهي كحيرة دكا دين تي بعد مزولكتهن قفك ودين بالوجو إيمانية قرآن كإلهي بالوجو دكا كي أخلاق ذا إلالية دين تي إلالية إلهي دكا كبقى سبحانه وتعالى إلهي دكا كبقى ودردارن كيجا دردارن كصدحات وحنو بجذين هي دكا حن حنوس إلهي عافية ما تسيو قفك مركو حنون صدا وحال الربا حنونك إلهي با سبحانه وتعالى كينا قادنا وحال الربا قفكو إن عقيدة ذيسة كحيرة وحنين يهي مصيبة يمتحان حق ربي وقيمت ودين تيسة إن لغفر إن لغيابه إن قفكو صبر ياشو بال الربا إذا مكي إلهي إن شاء الله هدان فرصتك لهلو توان قضب أها محيه دردارا وابن قيم الجوزية عليه رحمة الله وبحيه فإن شاء الله تعالى هدي له إله شيء إن شاء الله بارك الله فيك دوما سنتهي وحنكسوك بقمتنا كل برامج كلام كفرن دون رمى هذي لكن هذا سؤال بنقصه قبل قبلنا يا مركر إلا هو عن دون يرى مركب ويديو وآه أرنتن ضدك القرآن كأخرية ضدك القرآن كسارة وحي إن بدنا كم ذا لقيا بين قاتن خرشات أما الله عقو ولبا ملها قار وحلقيا بين أي لقى قرطبان قفك وايدهان انتاس ba waxaan maray ku saaraya oo u dhaho si ayadu wax kala gadanayo aad iyo aad halkaas hoos uga madagay aad iyo aad oo liba aniga kula hadlaya arkayo waa Nairobi den ninaan u yarnay wiil noo quraan saaro oo wuxuu nagu yiri intaas oo bari baan saaraya intaasna wax hoos uga madagay intaas baa ina siiya aad iyo aad arintaas ka war in mas'alana wa banani da iyo shariicada islaamka ma xaraam ba ma halaal مسألة نواس ذهبون. هذه. مسألة حرامتي حلاشة. ولماذا وحيو بدنيهن إن أي بنان تهاي إن قرآن كلوقاته أجور. وحلو دليش هذا محي ذي أقوى إن لبا حديثه. حديث وحوله هي إن حق ما أخذتم به كتاب الله.
وح وح لغقاته وح وح حق نما بدن أو وح حلال سن علشان كتابك إلهي سبحانه وتعالى وضد كله وآخره. إن حديث كله بعدنا أبو سعيد الخضري بمحيهيد وحوك آخره نم بقرة أو قالة بالقنيني ويمرتجل قصة أربعهيد ويمرتجلين وين كديمنا نكى بقر كهاي مقالة ده هيستي بالقنيني كديمنا وحيدن وحده وما هيسن مكان سر هدوه وأنا هيسنا محيهيد لكن شرط بقى كحيدن وين الناس يسان صدر نفوا عليه على الرواية ذكر دول. أجوره هذا كحيد أجره أنت عين الناس يسان وكل قرقر تمي. مركا ولا سيء ولا أقول هذا تدوه فاتحوك آخره ونكبو بكسره. إن مركا النبي صلى الله عليه وسلم بيكوسوا واحد نوحي يلي حوالها ساكو قادن شرد بانكو قادن حرام يحلال وحيه وإن النبي صلى الله عليه وسلم بويدين النبي الله كان النبي صلى الله عليه وسلم حكو يلي حوالها وحلال قاتل أنا قيب تدي بطرة يعني وقت تصيص حلال نمو مس حديثك أقوى إنه كقاتين وذا دذ إن لقر كرتم وكاس ولما بدأ محيدة هن إشكال قليا إن كان النبي قروها ومرتي قليا وهي حقوق دي ضيف كي مرتد وكلها بني كان دي دي ما كقال يا مسلم الناس كفد لما سعره مسائل بدن بي محي سارا على كل حال وحلو بدن هاي إنه بنانته إن قفكو هشيس قالوا إن لكن أنيكو كشخصيا مرك قال ك رقصتك الله كرك قال ك بقر كه هذيل قف مسلم إحنا نسمى الوكر قرتمك ورامو قصايا وأنا حوي أنت بحسن ولا يقلف يعني لا وصل بوضع وقت ومتى كوا بعد مرك وذات كي شرط شروط سما يستوي له أنت سن العقادة يا تتك قفنا وهاي استقفونا وهيلك را قفنا مهيلك را وحين قرن يستقف كان هيلك رنا قرن لسارة القرآن كي وذات كان وبرتين وذات كي محيط نبي صلى الله عليه وسلم بناني ذي هذا مركو كهذي بواكي يري محيط رقية اللفت هذا يعني بنانته يري محيط إن استدعى أحدكم من ينفع أخاه فلينفع فليفعل قف كي أو ذين ولالك وحكو ترى حكو ترى حكو أنفعه ومعنى هذا تاي ها القرآن سار وقفكم وقف بهم بوها تاتي ومشكلة هذه الشروط للرب ولي بلعقها قارك هذا اللي إيش جاي وحقلك جلي كره ما يعني وبزنس اون يعني دكان كافران كمد وانا يوحي هذا ولي بقى لب ما بين قنيسة مسألة اللي بعد بركة القرآن القرآن كلاعب مقولس القرآن كإن له كرامة يوي كرامة القرآن كنا إن أنا وحلا كلا جذنا يا ولا قديم با إلى قيمة بدن أو من وذا ددنا كلها ترين لها إن وحلا قرتو تذكر سو مالدة تذكر وش شرفت بدن وعي وجو احترام كبدن قرآن وسوت تجربة تذكر قيمة بدن أو ككرامة بدن سو مالي مجرتو حلا جي يا با وذا دد وح قبسنا وح بدن وح كبدن لسين لها هذا العقب صدم ما أنت وح كبدن العقب بدن لسين لها يبقى بدن لكن قف كول ولا يا أنت ومحي العقدي تلو ذات كي ما يودن أنت هاي أنت بورصة كوجرت ما أدري غير معرف ما أدري وكول ولا يا ما كأسر على أنت عنك وما تهاجر سنين العقدة شروط اللي حلناي والله أعلم. وياك أدو ما صي هاي شيخ آدم شيخ حسن أو عن ورئيس اللي ناي كوسابسون أريمه جينكا يو سيدا لو علاجي يوحل جد بندات كعلاجنا يوربتات كحنون صنبا أو ما صي هاي برامجك لا يان هدوه بهو دلوقتي سوول صلابن دونا أو أريمان لا حررتني وكلن دم به نبتقليه.